سلام كمي تصنحو كبرات تختتلت نلوم قدام 27 مسكرم 2025 زتدالو حدش زيناتات حيزالكم قريبا لخو مكتتالكم يعدم فلما كند بتاتو وهبك على سرايت إثيوبيا برغار جنرال جيتنت ادانا سرايت إثيوبيا انا افدغ بحرن ودبن مسواتنت كخافل دلوالو كبل زهابو مغلصن بوغن ايرتراستوها بملس زملكاتن ناي إثيوبيا بريزيدنت تايز كسلاسي قح بحره ناي كله كخاون يغبا انت لنا إثيوبيا خبل زهابو مغلص زملكاتن انتربول 267 اب قيد كامزا اتوان زبرون كالين زحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نچانلنا سبسكرايب بمغبار كساب موداتا ختكاتلونا بخبر نعدمكم انتربول 267 اب تحت قيد مئتاو تحبيرو بسنك ناي سايبر متلال ديجيتالاو سرق غنزبن اب 14 هاجرات افريقيا زركبو 267 اب تحت قيد كامزا اتوا اغورا بوليس انتربول حبيرو اتسرحيت اور حملنا حسن امل 14 هاجرات افريقيا استخايده خوينو غبننياتات بمتلال غنزب اموس عصبات ام صلامن ناي فقر ملأختات بمتقام سبات بمعشاو تخصيصهم نافرد كم زقربو حبير الله ات ناي سايبر متلال نلعل شحن 400 قدات علامه زغبره مخانون بدمرو 2.8 مليون دولار كابتوم قدات كم استسرقه زحبر ناي انتربول صبصاب سبات اب كل كورنعات عالم كم زكاب زباله سرقن زمتان كتنقاو خمس قبا التحساسيب الله اب انتربول غزياو فصام دايركتور اغرغلت بوليس سريل غوتا مغلصيو امل افريقيا زركبا اهدوتات كبنات سايبر مالت مسرع غنزاب صوتاو ركبن بفقره متلال زامسلو بديجيتال زحجزو غبنات بلعل قصر كمسترأي بتوساخ حبير الله اتن لعل متن ديجيتالاو سرق استرأيلن هاجرات افريقيا انغولا بركينا فاسو ايفوري كوست غامبيا غانا غيني كينيا نيجيريا رواندا سينيغال دوب افريقيا اوغاندا زامبيان مخانن ون اتنا انتربول مغلصتات بتوساخ محبارو تغاليصو مسممصا ديجيتالاو غنزب ابزح كفالات عالم سايبراو سرق غنينو كوانتلو اب افريقيا بلعل متن يرأ مهلاون نا افريقيا وغنات انتربول مغلصم بتوساخ ينغار قدام سر إثيوبيا أبي أحمد مس دايركتور أتوميكال صعات رافائيل غروس تراخيبو سفيح زتا كم زكايده تغاليصو كابناي قدب داسيت الزينا خينا قلصه نابناي نيكولار أتوميكال صعات زينا زتسغاغره نا إثيوبيا منغسته بمريحنت قدام سر إثيوبيا أبي أحمد مس دايركتور أتوميكال صعات رافائيل غروس مرخابو يذكر قدام سر إثيوبيا أبي أحمد ابت ابرس استخايدو على أتوميكال صعات تراخيبو امهناص نيكولار صعات دغفن مركاب كسرح مصنحو زنغر خوينو مسنا روسيا بريزيدنت برامي بوتين مزتايوان حبيرنا لكم نيرنا ناي إثيوبيا بريزيدنت تايز كسلاسي قح بحره ناي كله كخاوني غبا إلو بريزيدنت فيدراليت إثيوبيا تايز كسلاسي قح بحره ناي كله انت لاينا إثيوبيا كخاوني غبا إلو ات بريزيدنت اب حبرات هاجرات اسمع مداره قح بحرن هنداو اوقيانوسن ناي كل حزب عالمن ناي كلن هاجرات كخاون كم زغبا مغلاصو كفلطن كارلا افدغ بحره فولي وانت كهلوا عنقاص مخانا سميرلو ماي ناي كله ود سب هابتي كبل زغلصت بريزيدنت غلا هاجرات بسنك افدغ بحره كابل معت كخلكلا غبو كم زيكونه مغلاصوان كفلات تخايللو ات بريزيدنت نت بقدام سر إثيوبيا أبي أحمد كبهال زخرامه يدغمو مهلاو زغلصو منጭታት كالي ناي ماي فلسفنا كقرب مفتانو غاليصو مالو كلن هاجرات كاب قح بحرن هنداوي قانوسن معاره تጠቃምነት ወይ አክሰስ ክህልወን ከም ዝግባ ዘነጸረት ፕሬዝዳንት ዝኾነት ሃገር ብሰንከ አቀማምጣ ካብ ልምዓት ክትተርፍ ከም ዘይብላ መግላጹን ኣብ ባሕሪ ዝግበር ጉዕዞ ድሕነቱን ቀዳምነት ከዋሃቦ መመልካቱ ተፈሊጥሎ ናይቲ ፕሬዝዳንት መግለጸ ናይ ውድብ ሕብራት ሃገራት ዋና ጸሓፊ አንቶኒዮ ጉተሬዝ ኣፍ ደገ ባሕርን ዘይብለን ሃገራት ክሕገዛ ከም ዝግባኣን እቲ ኣህጉራዊ ውድብ ክሕግዘን ምዃኑ ድሕሪ መግላጹ ነቲ መደረ ከም ዘስምዐን በታ ኣጋጣሚ ዓለማዊ ደገፍ ንምርካብ ከም ዝተቓለሰ ይግለጽ سرايت إثيوبيا نقداي ودبن أفدغ بحرن ربحات إثيوبيا نمحلاو مسواتنت نمخفال دلو كخون الله وكبلو لعلوت حلفت سرايت إثيوبيا غاليصام حيلتات مكلخال إثيوبيا ام مسرح محلاو هاجرو ربحاتات كمسل ماين قداي ودبن أفدغ بحرن كلعل زخال ناي ጸጥታ ቅልውላው ከዳለው አለው ከበል وهاب قال سرايت إثيوبيا برغار جنرال جيتنت አዳነ ገሊጹ ኣብዚ ቀረበ እዋን لعلوت ወታደራዊ መኮንናት ናይ ሓይልታት መከላኸሊ ኢትዮጵያ
ምዕባዮም ተወሳኺ ዕማማታትን ተልእኾታትን ኣብ ግምት ዘእተወ ክብል ሓላፊ ስታፍ ምሕደራ ዓቕሚ ሰብ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል ኣቻሉ ሸሎመ ምግላጹ ይዝከር። ኣብ ዝሓለፈ መዓልትታት ናብ ማዕረግ ብርጋዴር ጀነራል ዝዓረገ ዳይሬክተር ርክብ ህዝቢ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ብርጋዴር ጀነራል ጌትነት ኣዳነ እቲ ዕቤት ድልውነት ሰራዊት ዘሕየለን ኣመጻእ ተልእኾታት ኣወንታዊ ጽልዋ ከም ዘሕድር ገሊጹ እቲ ምዕባለ ብዓይኒ ሃገራዊ ረብሓን ምድልዳል ልኡላውነት እውን ክረአ ከም ዘለዎ ገሊጹ እቲ ወሃቢ ቃል መንግስቲ ኣብዚ እዋን እዚ ኣብ ኣጀንዳኡ ከም ሃገራዊ ረብሓታት ዝቆጸሮም ጉዳያት ከም ዘለውን መሰል ምርካብ ማይን ጉዳያት ወደብን ኣፍ ደገ ባሕርን ሓዊሱ ከም ዘለዎ ገሊጹ ጋዝ መመንጨዊ ሓይሊ ኒኩላር ከም እውን ምምስራት ኢንዱስትሪያዊ ድኹዒ ካብቶም ኣጀንዳታት ምዃኖም ዝገለጸ ኮይኑ ብርጋዴር ጀነራል ጌትነት ብህዝቢ ዝተመረጸ መንግስቲ ነዚ ረብሓታት ንምዕዋት ቃል ክሳብ ዝኣተወ ሰራዊት ንመስዋዕቲ እውን ክዳለዋ ኣለዋ ኢሉ እቲ ሰራዊት ዝገብሮ ዘሎ ናይ መጀመርታ ምድለዋት ምስቲ ካሊእ ኣካል ኣብ መስርሕ ምትግባር ኣጀንድኡ ክፈጥሮ ዝኽእል ኣማራፂ ናብ ስልጣን ምምጻእ ዝተኣሳሰረ ምዃኑ ገሊጹ መንግስትን ህዝብን ኢትዮጵያ ነዚ ጉዳይ ምስ ኣልዓሉ ብሰላም ክፈትሑ ዝብሉ ዘለዉ ኣብዚ ግን ናይ ጸጥታ ቅልውላውን ከጋጥም ይኽእል እዩ ብምባል ኣብ መስርሕ ጸጥታ ቅልውላው ክለዓል ከም ዝኽእልን ነዚ ድማ ሰራዊት ኢትዮጵያ ክዳለው ከም ዘለዎ ገሊጹ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ እንተልዒላ እዚ ክኸውን ዝብል ኣማራፂ ናይ ሓይሊ እንተመጺኡ እቲ ሰራዊት ክዳሎ ኣለዎ ክብል ዝተዛረበ ኮይኑ ወሲኹ ድማ እቲ ወታደራዊ ሓይሊ ዝገብሮ ምድለዋት ምስ ተልእኾን ትእዛዝ መንግስቲ ዝሰማማዕ ክኸውን ኢሉ ወሃቢ ቃል ሚኒስተር ምክልኻል ነዚ መግለፂ ዝሃበ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ብተደጋጋሚ ዘልዕሎ ዘሎ ጉዳይ ወደብን ኣፍ ደገ ባሕርን ጎሊሑ ኣብ ዝርአየሉ ዘሎ እዋን እዩ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ኣብ ዝሓለፈ ሰሙን መስከረም ኣብ ዘስምዖ መደረ ኢትዮጵያ ንዘለኣለም እሱር ጂኦግራፊ ኮይና ኣይትጸንሕን ክብል ምዝራቡ ይዝከር እቲ ቀዳማይ ሚኒስትር ኣብ ዝሃቦ መግለፂ ጉዳይ ተበጻሕነት ኢትዮጵያ ናብ ባሕረ ዘይተርፍ ምዃኑ ዝገለጸ ኮይኑ ሃገራት ኣብ ዝሓጸረ ግዜ ንልዝብ ንነብሶም ከዳሎ ኣለዎ ክብል ኣተሓሳሲቡ ምንባሩ ይዝከር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ኣብ መንጎ ፌደራል ሰራዊትን ናይ ኤርትራ ሰራዊትን ኩናት ክህሉ እንተኮይኑ ኣብ ከባቢ ኣዲስ ኣበባ ክካየድ ክብሉ ናይ ኤርትራ ወገናት ይገልጹ ድሕሪ ኩናት ትግራይ ኣብ መንጎ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂን ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ዝምድና ድሕሪ ምሕርፋፎ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ናብ ኩናት ከይኣትዋ ክስጋእ ምጽንሑ ኣብዚ ግዜ ኣብ ውጥር ምብጽሑ እውን ክግለጽ ጸኒሑን ኣሎን ናይ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ መራሒ ኣብይ ኣሕመድ ንናይ ፕሬዝዳንት ኤርትራ ኣንጻር ናይ ኣምሓራ ወገናት ኣብ ዘካየዶ መጥቃዕቲ ከሓብሮ ምሕታቱን ካብ ኤርትራ ኣሉታዊ ምላሽ ከም ዝተዋሃቦ ዝገለጸ ሓደ ካብ ላዕለዎት ሓለፍቲ ፖለቲከኛታት ኢትዮጵያ ቀንዲ ጠንቂ ግጭቶም ኣብ ጉዳይ ሓይልታት ኣምሓራ ዝወሰድዎ ኣንጻራዊ መርገጺ ምዃኑ ኣምባሳደር ሌንጮ ባቲ ምዝራቡ ይዝከር ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም